diyaaradda nagu garaacayay de ogaadeen ubadkayaga iyo maatadayadii gacanta ku hayay. Waa niman daarooda kii gabiilay gubayay ubadkii caruurta tani dhulbahantaa buu ahaa tu ku ahaatee idinmaanaan qabsanin weli maanaan odhanin dhulbahanta dadno nool bay naga gubeen weli maanaan odhanin sababta oo ah inaanu taan idhaahno waxaa ka fiican inaanu kula dagaalanno laakiin ina maalin walba dhulbahanta run baan idiin sheegaya jananka ciidanka maanta ugu sarreeya waa dhulbahanta ee somalilan ee haysta gobollada soo ka ku xiga waa cali barro waa nin dhulbahanta waxaad abaan duulo aragta waa niman dhulbahanta war dhulbahantow fidna aad adigu isla doonto mooyaane fidno kale idinma timaado fidno aad adigu isu keento mooyaane fidno kale kuma timaado hadalkii farmaajo ahaa haddaad uma doonaysa inaad cagaha dhulka ugu dhufato dhallinyarada iyo cuqaasha laga gala dhulbahanta cuqaasha baa laga soo galayo nin layidhi afhayeenka daarood ayaa laydin soo diray ta isagaa idin leynaya iska qabta dhulbahanto haddaad doonaysa waxaa idin laayay waa la dilay dad baa la dilay caashabadhi baa lasoo qabtay war caashabadhida waa lasoo qabtay adigu caashabadhida magaaladaada ku jirta dhiigaaga halaqsanaysa ee kula dhalatay maxaad usoo qaban weyday caashabadhidan adiga kula dhalatay ee habeen walba ku dilaysa ee habeen walba meydkaaga wadhaysa maxaad usoo qaban weyday dowladda somalilan qalad bay samaysa maalintii ninkaa ay qabatay dhiigyo cabka ah ee dadka laynaya ee ummadda isku diraya ee ka dhigaya ciidanka qaranka somalilan inuu waxdilo war dhulbahanta ciidanka dantaada ku jirta ciidankan dantaada ku jirto wallaahi billaahi maalin cad baa 12 duhurnimoys cunaysa dhulbahanta ayaad iscunaysa in cawl cambaashe iyo cali barre iyo ragga ku jiraa inay halkaa ku joogaan wallaahi dantaada ku jirta iyo billaahi iyo tallaah reerka keliya ee ilaa iyo maanta garan la war dad waa isdileen oo waa la heshiiyaa war idinku bal istaaya waa dhulbahanta digdigdigdigdig bahar rasamaanaya nag buu ka siinaya qaar jaamacsiyada digdigdigdigdig shir shooraanaya big boodhanaya qaar waxaa magaranaysaaya layidhaahdo dhulbahanta ha ilaahay unbuu qayb nag ka siinaya qoryaha isu wada qaadanaya baqbaqbaq waa reerka keliya maanta ceelbiyooda isku dila iyagoo awoodi karaya inay qotaan waa reerka ceelbiyooda isku dila marka ayna jabuutiyow war waad nagu soo ordaysaa ee waan naga joog wallaahi oo billaahi oo tallaahi waad naga joogi waad naga joogi wallaahi isaaq war waxaanu ku tarnay mooyaane waxba kumaanan geysanin war wanaagaanu ku siinay mooyaane weligay waxbaan kumaanan geysanin war wada dhalasho aanu ku siinay mooyaane weligay dhulbahanta dhibaato umaanan geysanin war xanuunka nagala taga xanuunkan caadifada ah nagala taga intaa in ka dambaysa dhulbahanta oo idiin dulqaadan mayno inaad madaxda iyada maalin walba caydaan idiin dulqaadan mayno ma garad inaad maalin walba madaxweynaha iyaga caydaan idiin dulqaadan mayno inaad maalin walba magacaysaa ku abtirsataan idiin dulqaadan mayno guddoomiyaha maanta baarlamaanka somalilan ninka dalka ma xukuma waa nin dhulbahanta guurtida ninka imika loo wada waa nin indha indha la yidhahdo dhulbahanta wasiirkii ugu awoodda badnaa ee somalilan soo maray nin dhulbahanta buu xag la toosiyuha ninkii intuu hargeysa ka tegay burco tegay lagu soo dhaweeyey ciid u dhaqaaqday buu nin dalkiisii magaalo ka dhaqaaqay maga waryaada dhulbahanto war ilaahay hadda taqaana noon yahow naga jooga midhaasi kalead nuugu baahantiine adar annagu somalilan tan ma naqaana ummad baa wada leh laakiin haddaad isaaq u baahan tihiin war waadna dhadhminaysaan
وأنا تاسنا إذا كان لبديت والله إنا أنا قد لبنا واهم إذا كان لبديت مركاني كدول بعد التو هذا تحيل دون يسو إلا در هنا عايم هنا عايم قبيلة أنه وسو أردن إسا أخبانونا دولة ديغان كانوا دقنا سوماليا ندقنا جبوتي ما ندقنا ورمي الله معاينو مال لما عينو هذا من دارو ذن الحكومة أهلا وسهلا وا وا سودو ولا من حولها يجي ما قرأت هذا متكلم الحكومة وفلله الحمد يوم من حولها وروح أنا أذو الدان وح أنا أذو الدان وح عدي سوي ما نسمع أنجو استغبان الله يلا أنجا استغبان الله يلا هذا ما صفادنو ما عيتنو وغير كنا دون يو هذا الشمال لأنين إلى هاي وود اللي إن مالية دبركة سبب حكومة أنا كنا نين هاي دبركة سنة وانا الشمال لأن لين تهاي دي مالية دشوكتو إلى ما كنا تقول هذا حنا قمش ولبا أنكو شيء مالية دو هبروا وضيق الشحاق انا الدلي ايا كيش كودي من مالية مركوا مالية دي انا قال هايد بانا لينا قولا دي ده هبرتش علو هايد بانا عيد دو هدل لينا ما تمرمي لو قادة عيد انا قا كبادنا حبت حبت بانو قادة قيب تايا عيد وحي قادة بويوايه ما قراتين برقادر لولبهان تو بلا كافق بلا هرودة لما توسيو بلا هرودة لما توسيو برياه وانقو ريقالي سانيسان ماذا حايد فران واردهوي نقاتشوغ واردهوي واردهوي نقاتشوغ وراك الحشونو القرآن كلا حشون سومالي اللي وردوكيني عدي إذا كمالها وحيانو لحنا كي قربني وان لقاها لاتشيني وان لقاها داي وحنا ضدا وان لقاها ماذا وان نور ديقا لول باحانتي لول باحانتي لول باحانتي وان لقاها كومت ديكريني إساق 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 حانو كان حانو فرالا محايها يعني حايدك قلتن حايدك قلتن حايدك قلتن لبعتدن ماشن بوس باس ايدن بكتوالكي يا ورماشن ايدن بكتوال ميل حقية هذا الريالو مقع عيساق نودي سمال لان دادو نزوتها سيعبيت قوص حنا قال انا ساغوان الله يرضانا نكمل يد ابا هيستي نتكلم مركز ساق ورانا سال مال يد هي هيد كلا دح انا روتي دي شيغنا دري روتي دي شيغد بيديني ما قا ايغا ان لو داي لول باهته ويلي ولال كبارو نهي صدق يي سيدي بانو نهي من نبعين ولا ليالو دولبانتو ولا ليالو إذا كي سراجي إذا كي استلية استهية ودولبانتو هذا دون إنسان لاس عانه ذو حكدا عيانا ذو قاتان وارني كاقبط إذا كي إذا كنا شيء قبط وارني كاقبط نك كاقبط نك أترادنا فيان كدارود إدي جي ندادنا يا وارني كاقبط عيدا ماذا أنا أسوي صوت شيء جنينة عيدا أنا نقف سلامة شلو عيدا أنا ندلا ما شلو عيدا ملك الدولاو إذا دبعت يا ما شلو ما هو البر دبعت هذا كيس أنا سامبا عيدا في يقود أنت تعيدا كرجه جامعة ورد البهانت
كو اوغو بدن اي دغالم اي ودل بانت روح ويه ارتادنا ما عايدا اي قام با سومالو دو هروغو ما ماده ربانت هروغو عايدين نوانا قانا لكن تم دون اينا لدن عايو سببت اوه دوح الله علي وحان اذا كفا ايدا يان ترين ورمركا نكا دول بانت حيل دون يو انا در دل كوالله ده هي ايماسو وحمد دارو دا كو عراري ما تشارتين بقى لما سلابة كوچرو مالو البدي قاقي ورا ما تشارتين او دارو دخلاء هي مالو البميت قاقي ورا افرد اي شار دولادات كو قد له ننكر دول بانتا انت حلو ديبان بيدادان دات قاقي الله مرقاسون عسل ما انتو كقبان ننكر دول بانتا دات كي سلايا عبد العزيز على الشروع نكي تلاح كود ليل لبدا بقول ايقف ما نكلي ايه اديس كي قد شان انك بدا تطوى بقولون وتنتي ونكا سيدنا بحبي ده شالي مين محاود دم بيبا اللي كان سيشده واتي شالي تمتشر تانا الكايد كليني وقال ما ويكار اكي هالكايد كو حسوقي ايقو ديد كوي ورنما يوعيد انا ايدين بچين او ايدين خابين وأن لباتذي إن الخبي ما لول بين هذا ساق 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 لما حد نقدون سنة نعيد خوسة وينه ومرك هذا ساق ترى هذا اللي فاق فوق عنه تحسن نقدون إلا وانا تقنا واسة ماينه همين كينا وين قلنا ما نتينا وين وانا حبار ويرارنا تحسن نقدون سندي وانا فريست نمي انا فريست ودل كينا آمنة وعيدين آمنة وعالم كين آمنة وعيدا كين آمنة وضلكا إنا دو حكرنا قطانا حكنتان اسكو طيع انت دي الساق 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 دا سوما يسان ارد او انت تشتان دو البانتو عقل حمادا عقل دعما كينا نيك دو البانتر دا لاني فري دي بو هانجر سيقال چير بو دارو دو دن حولو دي خدع سيقال چير ما نتو لشيء هو يدي وحيتري الدروجية الدروجية للبنات اللي ورني جاسيا إذا دلعي أنا ماشان نعسني ما دو إذا كده سو نيفيس كران ماي ماشان نعسني ما دو إذا كده سو نيفيس كران ماي شو ما دان كران ورب الأرض أو سو تغو أو للبنتو دل كان أدي ساق أولادين وردل كيدين بوال ليديني بلوت إيش كده دل كيدين مدحونك نقطان قبصه ده أورطة وطلق أورطة ما أنت تسأله واحد يكون فلان لبدي إني نهدو البهانتي إيه قرنك شالي وحي ككرة دعاية دويدين فرطون يا عبد الرساق ما قرأتي تاسات تسأله يكون فلان إنا تسيلا سوك الرحب أولا الله اللانتان وقد مدحوينه ونقطان فلو قد قبطة لكن ما نقل ندائي ما قعايق ندائي لأنه قيامها بين ما ننقو بني نود دائما مقا عيساق اسكاد دقا عيساق سومالي الله هو اسكي علين كرتان هذا قال هذا كوانس لكن مقا عيساق أنه قا عيسكاله هنو وصو قباننا إلا الحولاء يقرأ حولاء السومالي لأنه عمتان قبيل لأنه قو عيدان دائما كان قبل ما ينو قبيل لأنه قو عيدان وترين سومالي لان رهربا اسكالا ورمالي هنا نقو سومالي لان درودن باالي قوف الله لي قوف كستو مواد دينا با سومالي لان لي او دش عيد دي هاي مركب نو داية مقع عيساق انا چي بتاوين وحالا ايه انا چي بتاويو فردي غنبا نقل كل مي والله او بالله او طلا يداد مرتن با عيدا عيساق ميلا صوفر يسطو ثم والله بالله تلا فرق كلول با نقل كل كلول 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 ayaa nagala kulmi oo aanad mahadin waxaanu caylkaaga dhigeynaa wax ka yar 20 cus waqaadkaaga sanu meel baa ka xidno bis inta saxu filamba annaga ku kibrinay annaga hantideeda ku gelinay annaga qof ka dhignay sadon sanad loo nacayda xayawaan iyo xayawaan ku dhalay dhamaan waxaanu ku baaqayaa shirkadda ina jabuutaawi dhamaan dadka qaadka ka qaatay inuu joojiyo wax allaale iyo wax ganacsi leh inuu joojiyo
نعسكر دم بس سيدا لو بهدي لا انا روتي دي شي جاي ان الله لي نيكي غالي دي سعر كان غوها غو هدو قاد سيدا قاد انت اللي قد تشيو دب هل لو قبط قاد كيس ومد بوسكو كعنايا ومد بوسكو سو جيدنيا اساق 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 بكلي حيوان حيوان كو دغاي لكن انا نغا كنت سيلا ودي ساقلي ودي ساقلي انا نغا كنت بل لبعد بده يدبر عيد كهذا بيجي عيد عيد لقى يا أبو عاوين هل مليون ضرر لا مليون ضرر اسم والله عيد بكهذا بيجي يا بلا يا تلا هدد رجال الجلين دق دق بحيم ويدو وانت ذلك الصفر ستو أدمج عيساق أنا قلت دولة دامها يسمون دولة دولة لا ليه كرتها ودولة دادي لكن مجا عيساق هدد رجال الجلين دق دق كبح بحيم ويدو ثم والله بلا يا تلا هذا إيه دي أنا أقول أرتي هذا إيه دي سيدك دقوا هنا الرجال جيلهم أصوص يسبب أمة إساق قومية إساق أي إساق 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 ده هذا سيدك دقوا حاول أصوص أنا كسمال لا أنا لما يراد إساق ما نراد هذا سمال لا وطها وأدور الله تيني تجيب توي قد كهرو يستدي سمته أرض من الحوينا كل ركض شيء ده تدونيس أنا إيش قضي هذا ما لكن ما جاء إساق سيدك دقوا دول بهان تقول إنه دول الرجال جيلهم قصوا بحيم وعيو لكن هذا هو المكان الذي يجعل هذا المكان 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 هداد سيدك دجا سيدك يا فرت السعادات هداد قومي يدك شحاق نري أي ساق لا يرجع الجلم سوسين ويدان اللهم بلغته في اليوم جا شكرية نكستو أضيع البنتة جرسية رجع الجلم بانو إذا كفر ندك دجا أمير تنسي هداد ويدان واتسوي بحيم ويدان هنا يرسلين هدو والله إنك توب لي إنك ما تهم إنك قانط صغير وكبير إن أنا مالي ذي الصدمة سيدك ده غير اللي قلناه صباحي مرت دم بنا دول بعانته وحنو شيء قلنا سومال لا نيساق لا نسق قلتي سومال لا وسومال لا إساق لا وإساق سومال لا نادر وضد غلطي هذا يكون طال أما عي أما حبار أما قاضو أما جديد هذا يكون طال لكن ما عيجا مرت دم ما أركب كرنون دول بعانتي سيد ما أنا مغلق كرنون وبالله توفيق.